Dr. NL Production. rap-العراق.com. ما تعني انت شي عيري بيك وحتى في جماعة كلهم مفروخ، ما عاجبني وياكم ادوخ، اختك العريضة تفوخ بس تسمع صوتي، وانت يا ابن الكلب اليوم تتمنى موتي. قدسهم هالعشيرة اللي كلها تضرب شيرة، لا اصل ولا غيرة، شنو هالقواد المحيرة؟ عوفني عن هالسيرة، عوفني اكمل هالمسيرة، رايك مني فوقها تقارن سنك بسني، اطلع لك اني جني، اثباتي هالمستوى مو مثل اسلوبك اللي كله هوا، شكو بيها احسن منك اني عمك شيال همك، تعرفني كل زين مني رايح كلي وين، قوم لا امد لك الخرطوم، فرحة امك ما راح تقوم، الولد شي مصوم حابس نفسه بهالروم، انفصامه بهالشخصية ويمكن دساتي عليه فعلا قوية، خلي روحك رياضية، شبيك خايف من اغنية؟ اني حالف كل مخالف ما يطلع ملبوس عليك، اني ادوس افصل حتى مصارينا قدام جماعته، اني اريد هنا وقتك هسه اجى اكبر واحد فيكم بكى، لا تخاف منه حجة شافني من بعيد اتكى على العمود، لابس لي هالجرود ايامه كلها سود، بالشارع يلعبون، ارجع اهينا انيش اخذ سينا، انجار كل موشة بعد ما اقتحمنا حوشة، انهيار ودوشة استقبل هاي الموجة، مغولي رجل عودي يا قرد جوا باطل، انت صرت احبك لو البسك حس طعم الندم، كن فرحان يا ابن السقط لو تشتغل يمي خدم وياك قطع الرؤوس، انتظر مني كابوس ما راح تشتغل جاسوس، انقلبت الوضعية خطوة فعلا غبية، صعدت عندي العصبية، نجدكم جماعية واني وحدي بهالساحة، راح اخذ كل المساحة، الكبير كسرت جناحه دفرة، ابن الصرصة غصبا ما عليك الصبوس، لو تندل الديوس كلمة تضرب رعيد الخط اقف بعيد، سلوك عدوانية اغنية ورا اغنية، اي واحد يتكلم نشبيله خصاوية، لا تحكي يلا ايش بابرة انت تفش دانات هاي لو دش جاوبني يا جحش، تسمع شي اكيد ان دم ما يفيد، قلت لك اقف بعيد اكثر من مرة، يمكن عاجبك على عيري تاخذ فرة. اخ القحبة طبعا واي بغداد هاي كسرة يا اخت الثنيج ثاني مرة. عمك دكتور الملك يا حيوان، يلا يا حيوان برا الساحة، خليك عالسكوت عالمنتدى لا تفوت، نظرة مني وإشارة تنكشف كل أسرارة، تدخل مثل الفارة تنسحل بالفعل، أمحي ببساطة أبو طيس مخططة، تتحدى يا زنيخ توقع مدفيخ، طول هالشوارب قبل لا تدخل تحارب، فكر بالنجاح الزم بإيدك سلاح، الترشي لعيونك راح تتكسر كل سنونك، أي واحد يحب يتحدى طلقة جوا المخدة، أساليبك لا محدة، خميس ورا شاشة. شباب شباب شنو؟ تصور هذا كلش كان عمك دكتور هاني يا اخت الاثنين، اي واحد طبعا يحب يتحدى طلقه جوا المخدة.